کوکمون دو سول ره هست. سی منور برابر با سی انگلیسی در تیونر شده. در این قطعه سی بمول و میکرون داریم. دشتی لا شوره داریم. از ره شروع میکنیم. ره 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 ره. این سه تا تریوله هستن. ره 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 ره. بعدش هم که دو تا چنگ داریم. ره ره ره. حالت تریوله سه بر دو. ره ره ره. دوباره تکرار میشه. ره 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 ره. لانش دوم. این لا رو 5 ضرب میکشیم. 1 2 3 4 5. لا سول سی لا سول لا. دوباره 5 ضرب. این لا کشیده میشه. لا سول سی لا سول لا. 2 3 4 5. دوم می رو سول سول فا لا و سول فا سول. 2 3 4 5. دوم می رو فا فا می کرون سول فا می ره. رم باز 5 ضرب کشیده میشه. سکوت. دوباره از لا مجموعه تکرار کنیم. بعد از تکرار دوباره پایه رو داریم. ره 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 ره. از لا دوباره انگشت دوم همون مجموعه که بالا زده بودیم عیناً دوباره تکرار میشه. بعد از اینکه گفتیم فا می سول فا می ره روی ره 5 ضرب موندیم و 1 ضرب سکوت کردیم. دوباره از لاش باز تکرار میکنیم عیناً مثل گذشته است. دوباره سراغ ره میایم. ره 2 3 4 5 سی. در ضرب بالا یا نیمه دوم ضرب اول میزان جدیدمون ما سی رو شروع میکنیم. سی لا سول فا سول لا سول لا سول فا لا. 3 4 سکوت. سی لا سول فا سول. باز این سی ضرب بالا یعنی سکوت چنگ داریم. بعد سی سیا لا سول دو تا دولا چنگ. سکوت سی لا سول فا سول لا فا سول فا می ره. 4 ضرب می ره میمونیم. دوباره پایه رو داریم. ره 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 ره. دوباره آواز شروع میشه از لا. 1 2 3 4 5. سول لا سی لا سول سی لا سکوت سول لا سول سکوت فا سول. 2 3 4 5. فا سول لا سول فا لا سول سکوت فا سول فا می فا. 2 3 4 5. ره می که پایین سول فا می ره. دوباره از لا باز اینجا رو هم تکرار میکنیم. دفعه بعد که برگشتیم روی ره. ره 2 3. انگشت اول میاد رو دو. دو ره فا فا ره. دو ره 2 3 فا فا ره. دو ره سول ره فا 2 3 4 سکوت سول فا می ره. فا می رو میتونیم راست چپ بزنیم. ره 4 زد. سکوت دو فا ره 2 3 4 1 2 3 4 1 2 3 4. از ره همچنان میکشیم. سکوت فا سول لا فا اومد انگشت اول. فا سول می فا ره می فا ره. چه می اشاره به ره داشت. فا ره
دو سه دو ره دو سه فا ره فا ره این فا ره فا تریولت فا ره فا ره دو سه دو ره تکرار میشه سه فا ره فا ره دو سه سکوت ره پایه رو داریم ره آرام میتونیم مقطع و حالت استکات رو اجرا کنیم ره دوم رو لا لا سولا سکوت سی کران انگشت اول سی دو ره دو دو سی بمول لا سی سول پس یک بار فقط سی کران شد دو سی سی لا سی دو ره سی لا دو سه سول لا سی لا سول سی لا سول لا سول فا سول دو سه چهار پنج فا سول لا مثل گذشته سول فا لا سول سکوت فا سول فا می فا دو سه چهار پنج ره ببین یک سول فا می ره دوباره از سولات سول لا سی لا سول سی لا تکرار میشه و بعد برمیگردیم روی ره سی به کار در سیم ضرب دو سی دو ره اینم باز دو سی دو حالت تریوله داشت دو سی دو ره دو سه دوم میاد روی سول سول فا لا دو سه سول لا سول فا دو سه میانگوش دوم می فا می ره دو سه دو سی دو ره دوباره تکرار میشه سول فا لا دو سه سول لا سول فا دو سه می فا می ره دو سه دو ره دو سه فا ره فا ره دو سه دو ره دو سه فا ره فا ره دو سه فا ره فا ره حالت لگزارداندو به تدریج کندش میکنیم در انتها
کنم دست یاری به سوی دراز. بیا دامن خود را با راز و نیاز ز خاطر ببرم. گر نکنم تیر خشمت دلم را هدف، به خدا همچو مرغ پرشور و شعف به سویت بپرم.